السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچیگیں مئے صحابی عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ، عظیمیں صحابی بیتا۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم اشی بارہ گوشی کہ قرآن ہمشی کرا بسکے۔ او اشی بارہ کہتی کہ اشرا فقیہ الامہ، امت فقیہ گوشگ بیتا۔ یعنی سک باز علم داروک بیتا، زانتکاری بیتا، قرآن و حدیث ہے۔ او عبداللہ ابن مسعود کہ استے عقبہ بن ابی معیط نام کافرے، ہمشی شوانگ بیتا، پس چارینوک بیتا۔ گڑا یک روچے واجہ نبی صلی اللہ علیہ وسلم گو ابو بکر رضی اللہ تعالی عنہ ہمشی کرا رو۔ او عبداللہ ابن مسعود گوشی کہ مارا وتی پسا چہ کمکے شیر وارین کہ ما شیر وریں۔ گڑا عبداللہ بن مسعود گوشی کہ انا، ای کہ استے پس درو منی مالکے گا، منی واجہ گا، من شمارا ہنچو وارینت نہ کناں۔ گڑا گوشی شرے، گڑا تو ہنچے پسے مارا بگو کہ آ شیر نہ داں، یا کہ لاپ پر نہ بیتا، حامل نہ بیتا، کہ شیر دیگے حالت توکا نئیں۔ تو مارا ہما پسا بگو، ہما پسا کمکے واسطہ بدے۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم ہمے پسے مائگا دست جاں، شیر دوشگا لگی و سبحان اللہ، آ پس کہ شیر دات نکاں، شیر دیگا شروع بی۔ گڑا آ شیر داں، واجہ نبی صلی اللہ علیہ وسلم وت وا، ابو بکر ہم وا، او عبداللہ ابن مسعود ہم کمو وارینی گو، و پدا چیزے دے کرے کاں، و پدا آ شیر دیگا بند کاں۔ گڑا عبداللہ بن مسعود ہمدا گوشی کہ یا رسول اللہ، منا ہم ہمے چیز کہ تو کتا، ہمے ذکر کہ تو وانتگا، منا ہم اشاں سوج بدے گو۔ گڑا واجہ نبی صلی اللہ علیہ وسلم یک وشے گپے جاں عبداللہ بن مسعود بارے۔ شی عبداللہ بن مسعود، ترا کہ استے تو وت سکارینتگین ئے، ترا ما سوج نہ دیاں، تو وت سکارینتگین ئے۔ تو اے عبداللہ بن مسعود، بازیں شی و قصہ و واقعہ استاں، اے مختصر واقعہ یا۔ بارک اللہ فیکم و جزاکم اللہ خیرا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔